والعلم في سن الشباب أسرع إلى النفس وأقوى تعلقا ولصوقا. قال الحسن البصري رحمه الله: العلم في الصغر كالنقش في الحجر فقوة بقى. السلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، ما بعد، فنبدأ إن شاء الله كتابا جديدا هو الفواكه الجنية على متممة الأجرمية. تلاوة سريعة، ترجمة مختصرة للشارح نعلن إن شاء الله. ترجمة الفاكهة كهم بكتمي قرأت مثلنا نعيده لا بأس. قال المؤرخ أبو الفلاح عبد الحق بن العماد الحنبلي المتوفى سنة 1089 في كتابه شجرات الذهب في أخبار من ذهب في حوادث سنة 972 هجرية أوسانات آمت حوادث سناقر من عليه سوية. وفيها توفي العلامة عبد الله بن أحمد الفاكهي المكي الشافعي النحوي. قال في النور السافر، أعلم كتاب سمنه، أمه أم ولد حبشية. يزي عبد الله بن أحمد الفاكهي صاحب كشف النكاب ناتشو يتقصى الله المزو ترجمه لاي يا الفواكه الجنية مبالي بيت ناتشو. أم ولد نات حبشية نات. ولد سنة 99 و800 سنتالو 899. وكان من كبار العلماء مشاركا في جميع العلوم، وله مصنفات مفيدة منها شرح الأجرمية. من الأجرمية شر حوال فواكه هذا الليلة، وشرح على متممتها للحطاب أجاد فيها لعله فيه كل الإجادة. ينقدي على المتممة فواكه لا يبتعام تروار قونه يألفت أجاد فيه كل الإجادة. وشرح على قطر بن هشام في غاية الحسن. ينقدي ما نمبالو كتابنا بلنا مجيب النداء مبالو كتاب يساچونو بغاية الحسن نوال بتعام أسامرونه يصنفت. وصنفه عام 16 و900 وعمره حينئذ 18 عاما مالتنا. 17 نميهون و18 أصلفنا المقدمة ونكهم بفيد ترجمة وانسلك الرانا. ولما سافر إلى مصر وجد جماعة يقرؤونه مجيب سكارو أغنينو ملو فاكه كمكة ودى مصر يهدو قزي. وقد أشكل عليهم محل منهم يتماطلوا وهنا بوتالي أسجقرواتشو درسوا فاكه، فأجاب عن الإشكال فلم يثقوا من الجواب لعدم علمهم أنه مصنفه، حتى أخبرهم أنه هو الشارح. واستشهد على ذلك من كان هناك من المكيين، ذا مصر من المكيين لما صنفاتشو أسمسكروا يني كتابنا سلواتشو وثقوا بالجواب لنلنا. وشرح الملحة أو نترسنا كتابنا كشف النقاب عن مخدرات ملحة الإعراب. واستنبط حدودا للنحو في نحو كراسة ميتشالا، ثم شرحها أيضا في كراريسة، ولم يسبق إلى ذلك. وبالجملة فإنه لم يكن له نظير في زمانه في علم النحو، فإنه كان فيه آية من آيات الله تعالى، حتى قيل فيه إنه سيبويه عصره رحمه الله. فلذي باكروا ترجماتشو كهم بفتم أنببناه لهم ما نببنا وده مقدماتشو نقبال. بسم الله الرحمن الرحيم. المقدمة وبه الإعانة. إعانة مالت انقدي جاءنا بالله بتشانو من التاقزو مالتاتشو نو به الماس قدماتشو. وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه وسلم. أحمد الله على نعمه
وأشكره على مزيد فضله وكرمه بسقاوچ ላይ አላህን አመሰግናለሁ አሁንም أشكره على مزيد فضله وكرمه وأصلي وأسلم على المعرب عن فصيح كلمه نبيه محمد وآله وصحبه كنوز علومه ومعادن حكمه وقصده وبعد እንግዲህ حمد الله سبحانه وتعالى وشكره وصلى على نبيه وآله وصحبه ከዛ ሱሐቦችን ደግሞ ኩኑዚ ዑሉሚሂ ወመዓዲን ሒከሚሂ ብለው ወሰፏቸው የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዕውቀቶች መካዘኖች ኩኑዝ የከንዝ ጀምዕ ነው ድልቦች ናቸው የሳቸውን ዒልም እንግዲህ ያስተላለፉት ሱሐቦች ናቸው የሒከሞች የጥበቦቻቸው ማዕዲን ናቸው ሱሐቦችና ሳቸው ባባባላቸው የፈለጉትን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደቀሰዱት እንደፈለጉት አድርገው የተሸከሙና ያስተላለፉ ናቸው ሱሐቦች አሉና الراوي ادرى بمرويه እንላለን አንዳንድ ጊዜ ሻሻለው ስለዚህ ነብያችን ምን እንደፈለጉ ባባባላቸው እነሱ በዛ ወቅት نزول الوحي ስለነበሩ ስለሚረዱት ነው وقصده ብለው ያመጡት وبعد فهذا تعليق لطيف تعليق እንግዲህ ያው ባንድ የሆነ ነገር ተጽፎ በሱ ላይ እንደ ሸርህ ሲሆን تعليق ይባላል لطيف ማለት እንግዲህ معناው ጥሩ የሆነ وضعته على المقدمة الموضوعة في العربية እቺ እንግዲህ ሙተሚማዋን ማለት ነው ሙቀዲማ ያው እንደ መግቢያ ስለሆነች على المقدمة الموضوعة في العربية ስለ علم العربية ያስቀመጧት የሆነ እንደ አረቢያ ወደ 12 ዒልሞች ናቸው ብለናል نحو ከዛ መሃል ይገኝባታል تأليف سيدنا وصاحبنا العالم الورع الزاهد شمس الدين لقب بالا محمد بن الشيخ محمد الرعيني الشهير بالحطاب እንግዲህ حطاب ማለት نسبة بنو الحطاب ያው መካ አካባቢ የሚገኙ ቀቢላዎች ናቸው በዕልምና በዙህድ በصلاح የታወቁ ናቸው ይላሉ ወደዛ ተነስበው ነው ፈዓል እንግዲህ ከኒስባ ያብቃቃል የሚል አሳልፈናል المكي المالكي تغمده الله برحمته قصدت فيه في هذا الشرح مالتاچو ነው تقرير معانيها የዛችን የሙተሚማ ማዓኒዎች ማጽደቅ ማዕናውን እንግዲህ በመሸረህ በማብራራት لطلبة العلم لا ማጽደቅ ማለት ነው تقرير ማለት تثبيت وتحرير مبانيها የመብና ጀምዕ ነው مباني ማለት አልፋዟን ደግሞ تحرير ማረግ ማለት تحرير اصሉ حرر رقبة ማለት ነፃ ለቀቀው ነፃ ወጣው ማለት ነው አሁንም ይሄ ለብስ ላይ ምናምን ላይ ዲትል ስለሚችል ሊያሻርክ ሌላ ጋር እሱን መብናውን በመضبጥና አቀራሩን በማስተማር تحرير رقات الله الفاظان مع فوائد جمة بزو فائدة ጋር ከሷ ሙተሚማ ኢሻራ ያላረገችው እሷ ውስጥ የለሉ ብዙ فوائدዎች ማምጣቴ ጋር وزوائد مهمة የሚያሳስቡና የሚያንገበገቡ ሆኑ ጭማሪዎች ጋር وسميته الفواكه الجنية في على متممة الأجرمية እንግዲህ ይሄ ዓለም ነው ለኪታቡ ስም ይያሉን ግን ያው ስም ሳይሆን فواكه ማለት የፋኪሃ ጀምዕ ነው ፋኪሃ ማለት እሸት ማለት ነው فواكه ከሆነ ደግሞ ምን ሊሆን ነው እሸቶች ሊሆኑ ነው ጀንያ بمعنى መጅንያ ነው የሚለቀሙ በስለው የሚለቀሙ እሸቶች ማለት ነበር አሁን ግን ሁሉም ባንድ ሆኖ ምን ሆኗል الفواكه الجنية ዓለም አሁን ለምንቀራው ኪታብ መጣሪያ على متممة الأجرمية والله أسأل الله بتشا لمن الله قالوا أن ينفع به هذا بكتابي ጥቅም እንዲሰጥ ይሄ ኪታብ አላህን ማጽንና ለምን الله قالوا إنه قريب مجيب وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب ስለዚህ ምን ይባላል ብለናል መግቢያ ሙቀዲማ ቀደማም ባላል ዳሉ ይፈተሐል ይከሰራል መለና قال مؤلفها الحمد لله
ብለው ነው የጀመሩት ማለታቸው ነው እንግዲህ افتتحها بالحمد حكايه كفلق قال فلقن بي متالي بالحمد اقتداء بالكتاب العزيز ينو صحيح لنا يا شباب እንግዲህ ቁርአን መጀመሪያ የምናገኘው ማንን ሱራ ነው ፋቲሃን ነው አልহামዱሊላሂ ረቢል ዓለሚን ፋቲሃቱል ኪታብ ትባላል ሱረቱል ፋቲሃ ትባላል ሌሎችም ብዙ ስሞች እና በዛ ለመከተል ነው በሐምድ ላይ የጀመረው ሙቀዲማይቱን አሉ ሌላ ኢቅቲዳእ እንግዲህ መፍዑል ሚን አጅሊህ ነው وعملا بموجب حديث الابتداء ሱባ ሰበተው ለመስራት ይሄ ሐዲስ الابتداء እንግዲህ ብዙ የለፉበት ሰውዬ አሉ للتصحيح لكن في النهايه او في النهايه في نهايه الامر لم ياتي بطائل اي سبتم حديث تبلوال بحمد لا يجمرت اقتداء بالكتاب العزيز የሚለው ማስረጃ በቂ እሱ ይበቃናል ልንል ነው والحمد لغه እንግዲህ ያው ማዕናዋን ምን አረጋለ ብለዋል قصدت فيه تقرير معانيها وتحرير مبانيها حمد لغه الثناء باللسان على الجميل الاختياري በጎ ነገር ላይ ማመስገን በእختيارን የሆነ ሰና እሱ حمد ይባላል በሉጋ سواء كان في مقابلة نعمة أم لا بس أجا مقابل بيهن بايهنم حمد بالال على الجميل الاختيار وجملة الحمد لله يا لو مدي مبتدانا خبرنا شو الحمد مبتدانا لله من دنا ميهنو جار مجرور هنا خبر ثلاثة جملة يبالا جملة اسمية من ده هنا تنقرونا خبرية لفظا من حيث اللفظ سنات خبريانات قالوا إنشائية معنى بمعنى بكل دقمو إنشائينات يا مسجنون وسويو مسجانا لله نو بلو يا خبروا سايهر الله من يبلو يالونه مسجانا يجباو مسجانا يدرسوا سيهون إنشاء بالله بمعنى إنشاءات بلفظ خبريانات إذ المراد بها معنى إنشائيانات يعني لمندنه كتبال إذ تعليليانات يتفلق والحمد لله بملو جملة إيجاد الحمد تفلقوا مندنه حمد ما سجنت الله ما مسجنه يفلقوا للإعلام بمضمونها الحمد لله ያለችው ጁምላ የቋጠረችውን ማሳወቅ አይደለም የተፈለገው من انه مالك ومستحق لجميع الحمد من الخلق يا مضمونها ምንድነው መضمونን ሲፈስሩልን አላህ Subhanahu Wa Ta'ala ማሊክ ነው ተገቢ ነው ለሐምድ በሙሉ እንግዲህ ሌሎች ሰዎች ሐምድን ለብዙ ይፈስሩታል ያጀብ ሐምዱል قديم للقديم حمد الحديث للحديث حمد القديم للحديث حمد الحديث للقديم ودارات ያረጉት ያጀብ حمد القديم للقديم ይፈስሩት አላህ እሱን አመስግኗል ራሱን ብዙ ሱወሮች ያሸባብ ስንት ሱወሮች ናቸው በሐምድ ላይ የሚጀምሩ ሱወሮች ከም المهم ወደ ቁጥራን ቸክሉም ብዙ ሱወሮች አሉ እነሱ ሐምዱል ምንድን ይባላሉ ይላሉ القديم للقديم حمد القديم للحديث ማለት ደግሞ አላህ حمد ያረጋቸው አሉ እነሱ ምስጋናው የሚመለሰው ያም ሐዲስ ላይ ጥሩ ሰነ መግባር የፈጠረው እሱ ስለሆነ ወደሱ ሰውን ሲያመሰግንም ሰው አላህን ሲያመሰግንም جميعul محامد ለማን ነው ያሉ ለአላህ ነው አሁን የተፈለገው እነዛ جميعul حمد ለአላህ የተገቡ ናቸው ብለው ማሳወቅ ሳይሆን የፈለጉት ሰውየው ምንድነው የፈለጉት ይያልን አመሰግናለሁ ምስጋና ይድረሰው ይገባው ማለት ስለፈለጉ خبريه لفظا انشائيه معنى ያልነው ለዚህ ነው አሉ مستحق لجميع الحمد من الخلق وكذا قوله فيما بعد والصلاه والسلام ወደፊት
እሳቸው ተውጂህ እንኳን ለየት ያለ ተውጂህ ቢያመጡ والصلاه والسلام على سيدنا ይላል ስለዚህ ይሄ ሙብተዳ ነው الصلاه ሙብተዳ ነው والسلام معطوف ነው على المبتدا على سيدنا የሚለው ምንድነው እንላለን ኸበሩ ነው ስለዚህ እነዛም ስናየው ለፍዙ ምንድነው ይያሉ ነው ኸበርይ ነው ማዕናው ግን የተፈለገው ምንድነው ኢንሻእ ነው طيب ወደፊት የሚያመጡት ተውጂህ ጋር ግን ትንሽ ማታባቸው አላሆን ወከዛ ቀውሉሁ فيما بعد ማለታቸው ስለዚህ وآثر الجملة الاسمية على الفعلية آثر ማለት اختار يمرطت فضلا بلو يفسروا قالوا يا بلطوا الجملة الاسمية يمرطبت مكناية على الفعلية كالجملة الفعلية لا يمرطوا بجملة اسمية يتناقروا قالوا እንግዲህ جملة فعلية بيሆን احمد الله ነበር የሚሉት እንደዛ ሳይሉ አልহামዱሊላህ ያለውን የመረጡበት ምክንያት لدلالتها أي الجملة الاسمية على الدوام والثبات جملة اسمية باستمرار نا بثبات لاي ስለምትመራ ነው جملة فعلية ቢሆን على التجدد ነው የሚመራውና على الدوام والثبات የሚመራውን ልምረጥ ብለው ይሄን በዚህ ምክንያት ነው جملة اسمية የመረጡት አሉ رب العالمين الحمد لله رب العالمين أي مالك جميع الخلق لببالو العالمين የሚለውን እንግዲህ በመخلوقات በሙሉ ሊፈስሩት ነው مالك جميع الخلق የሚመልክ ማለት ነው እነሱንም የሚንከባከብ من الانس جميع الخلق ሲፈስሩት والجن والملائكة والدواب وغيرهم አሁን ከተዘረዘሩትም ውጭ ያሉትን ማሊክ የሆነ ጌታ ማለት ነው إذ كل منها يطلق عليها عالم العالمين ያለውን በእነዚህ የፈሰርነው لأن كل منها እንደማለት ነው يطلق عليها عالم እንግዲህ عالم الجن عالم الإنس عالم الملائكة عالم الحشرات عالم الدواب የተባለ ዓለም የሚለውን በእነሱ ላይ ልቅ ስድ ማድረግ ስለሚቻል ለዛ ነው በዚህ የፈሰርነው አሉ وغلب في جمعه بالواو والنون ይሄ جواب لسؤال مقدر ነው እንግዲህ ለሁሉም ከሆነ ዓለም ያለው ኢጥላቅ የሚደረገው ለምን በዋውና በኑን ተጀመዐ በዋውና በኑን ሊጀመዕ ዘንዳ የዑቀላ መሆን አለበት አይደል የሚል ጥያቄ የሚነሳ ሲመስል ምናሉ ተغلب ነው غلب في جمعه بالواو والنون أولو العلم على غيرهم الناس تغلبوا ነው እንጂ ሌላው እዚህ ውስጥ አይገባም ማለት አይቻልም አሉ ይሄን እንደ አስል አስቀመጡ ሳቸው وقيل انه اسم جمع العالمين የሚለው ወይም العالمون የሚለው اسم الجمع ነው ያሉ ሰዎችም አሉ አሉ محمول على الجمع على جمع المذكر السالم ምንድነው ያሉ ነው محمول ነው ملحق ምንለው ማለት ነው شرطን ስላላሟላ የጀማዓ المذكر السالم جمع ስላላሟላ ምን ሆኖ ነው ያሉ ነው ملحق بالجمع المذكر السالم ነው ያሉ ሰዎችም አሉ لا جمع لعالم مفرد عالم هنا العالمين والعالمون የሚለው جمع هنا አይደለም አሉ لمن لانه لو كان جمعا العالمين የሚለው ለዓለም جمع ነው ብንል አሉ የዚህ አይነት ሰው የዚህ አባባል ባለቤቶች لازم ان يكون المفرد اوسع دلاله من الجمع ልብበሉ እንግዲህ ዓለም مفرد ነው ብለን العالمون جمع ነው ብንል ምን ያስይዛላሉ ይሄ አባባል የሚሆነው جمع ነበር اوسع የሚሆነው በማዕና በኩል ከመፍረድ እዚህ ላይ ግን ነገሩ ገለባበጥብናል مفرد اوسع ይሆናል በደላላ من الجمع ምክንያቱም العالمون የሚባለው ለዑቀላዎች ብቻ ነው ዓለም የሚባለው ደግሞ ወደፊት እንደሚሉት لان العالم اسم لما سوى الله تعالى ዓለም ማለት ከአላህ ሌላ ላለ ነገር በሙሉ ኢጥላቅ ይደረጋል አሉ والعالمين اسم خاص بالعقلاء ስለዚህ مفرد من هنا اوسع دلاله
عن الجمع يهن نايتو جمع يدلم محمول ويم ملحق بالجمع المذكر ነው ያሉ ሰዎችም አሉ ይሄን የሚያይዱ ይኖራሉ የመጀመሪያው አባባላቸው ግን العالمين ያለው ሁሉም ነገር ላይ ኢጥላቅ ይደረጋል ለምን በዋውና በያ ተጀመع ወይ በዋውና በኑን ለምን ተጀመع ለሚለው ምን መልስ አቅርበዋል ያሸባ ዑቀላዎች ጋሊብ ተደርገው ለነሱ ተጠቅመውት እንጂ ሌሎችን አያካትትም ማለትን አንዝም ብለው እንደ መጀመሪያ ይሄንን አስቀምጠዋል አልሙሂም رب العالمين ባጭሩ በዚህ ፈሰሩ وعطف على الجملة قوله والصلاة قالوا እሳቸው አሁን እንግዲህ በጁምላው ላይ አልহামዱሊላህ ባለው ጁምላ ላይ والصلاة ሚለውን عطف የሚያስይዘው ይያባባላቸው ያ ሸባብ من عطف المفرد على ምንድነው ማለት ነው على الجملة ነገርዮቹ ደግሞ እንደዛ አይደለም ብለናል ቀድም ምን ብለዋል الحمدلله جملة خبرية لفظا إنشائية معنى እንዳልነው والصلاة والسلام على سيدنا ሚለውም እንደዚሁ ነው ማለታቸው ጁምላ ነው من عطف الجملة على الجملة ነው አሁን ደግሞ ይሄ والصلاة ያለውን በጁምላው ላይ አጥፉት አሉ ስለዚህ ያጥፉት ምንድነው ነው የምንለውኛ والصلاة والسلام على سيدنا ሚለው ጁምላ ሙብተዳና ኸበሩ በማን ላይ ይታጠፋል ነው የምንለው الحمد لله رب العالمين በሚለው من عطف الجملة على الجملة ነው والصلاة سفسر وهي عطف على الجملة قوله والصلاة وهي من الصلاة المأمور بها نو يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تعزنا صلاة على النبي صلى الله عليه وسلم يعني اسم تذكروا صلوات ما يوردسوا سستام مالت السنة وبلوال والحديث أثبتوه ثبتوا في السنن يمتعلني هنا إن تعزنا لنا بالصلاة على النبي صلى الله عليه وسلم سفسروا وهي الدعاء بالصلاة أي الرحمة المقرونة بالتعظيم فتعظيم يتتأمرت جونة رحمة مالتنا وقالوا قد صلاة يا في صحيح الإمام البخاري أسلفنا عن أبي العالية نقلوا ثناء الله على عبده نو صلاة مالت من الله بلو السن مختار التفسير المختار للصلاة السنة وبلن أسلفنا ويختص لفظها بالأنبياء والملائكة هي الصلاة مبالو لفظا بمان اللي يلالو السوان استعمال مدرك بملائكانا بنبياتوش لا ينو خاص سميهونو فلا يقال لغيرهما إلا تبعا قل يا شباب كتاب النحو نو بلنا الجن مع هذا من يقبونه يسوي أحكام مستم يقبال قدي እንደዛ የሆነ ነው كتب النحو متبزاو قال فناتشو ያመጡ እየጨመሩበት ነው ይላሉ ኢብኑ ሂሻም الانصاري ብለናል وهو لم يسلم من هذا ايضا እሳቸው كتب النحو ብለው ብዙ አይነት ፈኖች እዛ ውስጥ ይጠቀማሉ ብለናል እና ይሄ ሐዲስም አሳልፈናል اللهم صل على ال ابي اوفا ሌሎችም አሉ ይባላል አይባልም ሁክሙን ሐዲሱ ላይ ያሳልፈናል ወደፊትም ይመጣልናል እያሉ ያሉት አሁን እሳቸው الصلاة የሚለው ለፍዝ ለነብያትና ለመላእክቶች ብቻ ነው ኢጥላቅ ማድረጉ የሚቻለው አሉ ለሌሎች ግን ተባዓ ለነቢ ወተባዓ ከዛ والصلاه والسلام على رسول الله ብለን وعلى اله وصحبه በተባዕ እንጂ በእስቲቅላል አይባልም አሉ እንግዲህ አህሉ ሱና ወልጀማዓ በዛኛ አክሰሩ ይሄ ነው ብለናል አንዳንድ ጊዜ ግን ከነብያችን ምን ተገይቷል ይያልን ነው ተባዕን ሳይሆን اللهم صل على ال ابي اوفا ዘካ ይዞ መጥቶ ሰውየው ይሄንን ብለውታል የሚል ሐዲስ አሳልፈናል والسلام اي التحيه وجمع بينهما امتثالا لقوله تعالى صلوا عليه وسلموا تسليما ይሄን ለማጥበቅ ለመታዘዝ ይሄንን አምር ነው ያጣመረው والصلاه ብለው والسلامን ያመጡት ለዚህ ነው አሉ طيب وحذرا من كراهيه افراد احدهما عن الاخر ساچو አሁንም حكميه ያስተማሩን
አንዱን ካንዱ መነጠል ስለሚጠላ ከዛ ለመጠንቀቅ ነው ይሄም እንግዲህ المختار الصحيح الافراد الصلاه عن السلام او افراد السلام عن الصلاه مكروه አይደለም የሚል ያሳለፍንበት መጅሊስ አለ ቁርአንም ከሐዲስም ደሊሎች መተዋል على سيدنا من ساد قومه يسودهم فهو سيد እንግዲህ ሳደ فعل ماض ነው قومه يسودهم مضارعون فهو سيد እንግዲህ واسم الفاعل وصفه مشبهه سيد معل ይባላል ይሄ እንግዲህ ሙዕተልና ሙዓል ይለያያሉ ብለናል ተዓልሎ ነው ሰይድ የሆነው واصله سيد አስሉ ሰይድ ምንድነው አሉ ሰይድ እንግዲህ ምን ሳደ የሱዱ ነው ይያልን ስለሆነ ዋውይ ነው ይያሉን ነው ሳደ የሱዱ من الباب الاول كقال يقول كان يكون سيد ነበረ قلبت الواو الى ياء እቺ ዋው መክሱራዋ ወደ ያ ተገለበጠችና وادغمت في الياء ያ ላይ ተጨመረች ተጣመረች ማለት ነው እንግዲህ ቃይዳው ብዙ ጊዜ በያለው አንድ ሁለት ቤት ከኹላሷ ያመጣሉ ይሄንን ቃይዳ ለማናገር يسبق الساكن من واو ويا واتصل ومن عروض عاريه فياء الواو وقلبن مدغما وشذ معطا وشذ معطا غير ما قد رسم ስለዚህ ዋውም ቀደመ ያም ቀደመ በሱኩን ከቀደመ አንደኛው ከዋውና ከያ ወተሰላ የተያያዙ ከሆነ መሐላቸው حرف ሌላ ከለለ ومن عروض عاريه ማለት ደግሞ عارضዎች ካልሆኑ فيعني الواو قلبن مدغما واويتون ያርገህ ገልብጣት ያዳገም ከሰተሆን وشذ معطا غير ما قد رسم አሁን ያስቀመጥነውን ሌላ የተሰጠ ሁክም ሻዝ ነው ብለህ ተፈርድበታለህ አሉ አሁን እዚህ ላይ እንግዲህ ያይቱ ቀደመች ዋው ሁለተኛ ሆኖ መጣ ዋው ቀድሞ ያይቱም ሁለተኛ ሆና ብትመጣ ሁክሙ ያው ነው ምንለው طيب واطلاقه على غير الله تعالى جائز من غير كراهه سيد ملون كالله ሌላ ላላ ካል መጠቀም ይበቃል ያለ መጠላት አሉ سواء كان مقرونا بال ام لا በአል የተጣመረም ቢሆን ከአል ኻሊም ቢሆን ይቻላል አሉ ይሄም እንግዲህ እዛ ኪታቡ ተውሂድ ላይ ባብ ራስን የቻለ አለው ወድ ረበክ ምንድነው አጥዒም ረበክ አይበል ወልየቁል ሰይዲ ወመውላዬ ነው ምናምን ነው የሚለው እዛ ላይ ከመጣ እዛ ላይ እናያለን ይሄ ዓለም ቢገባበት ዓለም ባይገባበት ኢጥላቁ ይቻላል ብለው አለፉ وعلى سيدنا توجهاቸው እንግዲህ እንጃር መጅሩሩ متعلق بالسلام حكايه ከፈለግና ለዛ ባይቱ ስላለ بالسلام የሳቸው ተውጂህ والصلاه والسلام على سيدنا ሚለው ይሄን والصلاه ሚለውን በማን አጥፎታል ብለዋል በሙብተዳው ላይ والسلام በዝበ والصلاه ሚለውን በማን ላይ ነው አጥፎ ያሉት በጅምላው ላይ አልহামዱሊላህ ባሉ ናት في المفردات لا يستقيم هذا التوجيه ስለዚህ لا بل هو متعلق بمحذوف على سيدنا بمحذوف ነው የሚንጠለጠለው لوقوعه خبرا للمبتدا الذي هو الصلاه والسلام معطوف على المبتدا ስለዚህ والصلاه مبتدا ነው ዋዊቱ عاطفه صلاه مبتدا سلام بمبتداው معطوف على سيدنا በተጣለ ይንጠለጠልና خبر جمله والصلاه والسلام على سيدنا ያለው በማን ሊተዓጠፍ على جمله الحمد لله ባለው ይተዓጠፋል ሁላቸውም ለፍዛቸው خبري ነው ማናቸው انشائي ነው ስለተባለ ተጋዩር የላቸው وهو مطلوب للاول معنى ይሄ على سيدنا የሚለው الصلاه ያለው ማዕነን ይፈልገዋል አሉ ተፈላጊ ነው አሉ ለመጀመሪያው ولا يجوز تعلقه به بالصلاه ባለው መንጠልጠሉ አይቻልም አሉ طيب محمد لسيدنا ብሎ محمد عطف بيان او بدل እንግዲህ محمد ያለው سيدنا ላለው ምንድነው አሉ ወይ عطف البيان ወይ ደግሞ بدل
لا نعت صفة لهن أي كلم لأن العلم لا ينعت به علم من يهون مال እንግዲህ አስሉን ካየን ወደፊት ያመጣሉ ሙሽተቅ መንቁል ነው ከስመ المفعول ግን ከተነቀለ በኋላ ምን ሆኗል እንል ነው ጃሚድ ሆኗል አይመጠንበትም ስለዚህ የሚተዓረበው ወይ አጥፍ البيان ወይ بدل وهو علم منقول من اسم مفعول المضاعف للمبالغة يتضاعفه لمبالغة حمد سمنونم يقرانበት ቦታ አለ كمفضل من فضله آخر كشف النقاب سلذ ضعف مضاعف هنا ولا من دنه ولا مبالغة حمد لمبالغة أنا يتضاعفه يسوس ما المفعول نبر كسو توسدون وعلمي هنا سمي به نبينا محمد صلى الله عليه وسلم لكثرة خصاله الحميدة أوصافه الحميدة سلذ قدي أو تراتشو آياتشو نو تبلال لمن يهننا الكسبال يملسوا ملس على ليلوج وشكله من اسمه ليجله فذو العرش محمود وهذا محمد من البيت امتتوال على كل الأحوال علم سلهنا عطف البيان ويبدل أرجنه من عطف من عربه ونجي نعتنا رقم مالو والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعليه وصحبه أجمعين